ڪونج ڌيء جو وهانء به ڪرڻو آهي. پئسو ڏوڪڙ به ڪينهي مون وٽ. هاء سيٺ بل ڏنو آهي. ان ڪنا ڪي نه ڪا ڪجهه فائدو وٺان. مون پانتريو. پانتريو به اهڙو آهي، مک اڃا جانل ڪيو ويتو آهي. مون عشق ٿو ڪمائي ان عمر منجهه. اي مڙس جا ته ڪانڌي ويا سڏڪن. هاء هاء. اي اما! پنهنجي پنڊ تي کلي چري ٿي آهين ڪا؟ ايو اما، مڙئي ڪا پراڻي ڳالهه زاد اچي وئي. چڱو چڱو اما، اي سمهه، اي ابو زاد آيو آهي ڪا؟ اي پڻهين جي سڪل اهڙي آهي جنهن کي آئون زاد ڪندس. اي مون سڪي ماڻهو ٻڏي مري انهي کي نه ياد ڪيان ها. ته پوء اي ڪڄاڙو ٿي سوچين اما؟ اي اما، اي تون ڏسين ٿي نه، اي سڄو ڏينهن گهر جو ڪم ڪيان، اي ڪاٺيون ڪيان، پاڻي ڀريان، ماني پچايان، پوء به تنهنجي ابي کي ذري شرم ڪانهي انهي موئي مصريء کي، اي سڄو ڏينهن مون تي شڪ ڪري ٿو ته ڪيڏانهن ٿي وڃي، ڪيڏانهن ٿي وڃي، اي گولي هڻان موئي کي، ها سمهي رهو منهنجي اما، تون سمهي رهو. اي مان ته سمهان ٿي اما، تون به سمهي پئو سمهي، صبح جو اذان جي ٽائيم تي اٿڻو آهي. ها ها آئون به سمهان ٿي سمهان ٿي. اي هاء ڇا زمانو اچي ويو آهي، شرم حيا ڪونهي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.